محترم مہربان آتے محمد عظیم ذاکر براہوئی نا مہر آتیان بڈ بری آ سلام آک قبول مریر۔ کنا مہربان آک، اینو نڑ بینٹ گورو ضلع خضدار نا جھل مش دی تیان مرسا حضرت مولانا محمد عمر دین پوری نا مزار و تاریخی آ مسجد نا کنڈا روان ان۔ مسجد ءِ سر مننگ تون ای تینا ہمسفر میر علی شیر ناز براہوئی، محمد اعظم مجاہد براہوئی و تاج براہوئی اس تون ہیت و گپ اس کریٹ۔ ببو بنن کہ او انت پارہ دا بارو اٹ۔ حضرت مولانا محمد عمر دین پوری صاحب نا مزار، اونا مسجد، دا علاقہ نا ہرنگ نا بھاز چنکی آن شونق ئس۔ تو ننے کن پیش تمان سدھا ہنان مستونگ آ۔ ایڑے مستونگ ٹی ننا ایلم محمد عظیم ذاکر صاحب او نن تون اوار تما۔ ایکان بسن نن درو خضدار ٹی، استو خضدار ٹی اسن۔ اوکان اوار نن تون ننا ایلم میر علی شیر ناز براہوئی صاحب ہرا مست بسنے دا علاقہ نا خنوک ءِ، او نن تون اوار تما۔ ہندن دا کسر اٹ برسا سہب ئنا 8 بجہ غان داسہ نن داڑے بسن سر مسن، بسن قبرستان آ، حضرت صاحب نا روضہ مبارک آ دعا خواننگ آن پد نن اونا تاریخی آ دا مسجد آ بسن۔ مسجد ءِ ہران ہرادے او تینا دو اٹ جوڑ کریسس اور دا مش تا نیام اٹی داڑے او تبلیغ کریسس، دین ئنا کاریم ءِ کریسس، براہوئی زبان اٹی کتاب چھاپ کرے، قرآن شریف نا ترجمہ ءِ کرے اور ہنداڑے توس، ہنداڑے او فوت مس اور ہنداڑے جہی مس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت مولانا محمد عمر دین پوری صاحب نا ہراکہ اولیکو یا ارٹمیکو اڈو ارے، او مسجد خننگک۔ داڑے او سندھ آن کہ بس تو دینی خدمت ءِ تینا شروع کرے، دا جاگہ نا مخلوق ءِ دین نا زیہا راغب کننگ کے اور انگریز نا تسلط اسک، ہندا وجہ غان کہ ارے او دینی خدمت ءِ تینا جاری تخسا قرآن مجید نا کہ ارے ترجمہ ءِ براہوئی ٹی شروع کرے۔ تو او قرآن مجید کہ ارے 1916 ٹی چھاپ مس۔ اوکا پد ارا ایڈیشن تا پین بسنو۔ انشاءاللہ دا سنگت آتے ملور، لیکن پدا ہم نن دا پاننگ کینہ کہ حضرت دین پوری صاحب نا، محمد عمر دین پوری نا خدمت آک براہوئی زبان کے، براہوئی ادب کے بھاز موناٹو، انتئے کہ اود یا اونا مسڑ بی بی تاج بانو کہ ارے، 50 آن زیادہ اے کتاب لکھاسس، 50 آن زیادہ دا کتاب لکھانے، اور اسہ ارا کتاب نا کنے تے یاد برور، اسٹ کتاب تے بچڑا اسک، اور ایلو کہ ارے نعتیہ مدینہ، کنا خیال کہ پن تس مدینہ نا خوشبو یا ہندنو پن اس تسک۔ او کنا نظر آن گدرینتنے، اسہ ارا کتاب تا پین بھی ای کنتو اسک، لیکن کہ ارے کنا ہندا بے عقلی ای پین کس ءِ تسٹ تا۔ بہرحال، حضرت دین پوری صاحب نا کہ ارے خدمت آک براہوئی زبان و ادب کے بھاز موناٹو۔ اینو نن کہ ارے نڑ بینٹ گورو ضلع خضدار ٹی بسنن تو دا اونا کہ ارے ہمو آبائی آ شہر ءِ، آبائی آ انتے ہراڑے کہ او تینا دین نا خدمت ءِ کریکہ۔ ننے بھاز شوق اسکہ، ننا عزیز اسے دا، بھاز ہرے آن خیال است ٹی اسکہ کہ کان نن تینا مزار آ کان دین پوری نا دعا اس خواہن، لیکن بس وخت اسکہ ملتوکہ۔ داسہ اینو کہ ارے محمد اعظم پروانہ، عبدالرشید نن مشورہ کرین بھئی اینو ہر صورت اٹ ہنوئی ءِ۔ بسن اسیکان مستونگ ٹی محمد عظیم ءِ تینتو اوار ہرفین، ولدا داکان شیر علی شاکر ءِ ہرفین، او کہ ارے خضدار آن دا علاقہ نا واقف اسکہ۔ بسن داڑے اینو کہ ارے داڑے دعا فاتحہ کرین، 8 بجہ ایکان پیش تمان، 12 بجہ غا سر مسن، کسر بھاز خراب اسکہ۔ داڑے کہ ارے دعا فاتحہ کرین، دا مسجد ءِ اونا کہ ارے شاگرد اسے عمر پنی ءُ، لیکن اینو کہ ارے بدقسمتی اٹ اوڑتون ملاقات متو۔